بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد، قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ۔ وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، ما اکل احد طعاما قط خیرا من ان یأکل من عمل یدہ۔ منی عزیز واجہ و بزرگاں، ہر کجائے شات و گل باتے، سکی و سوری مگنداتے، وش و وشحال باتے۔ مرچی مئے سرحال مئے معاشرہ ءِ تہا، مئے چاگرد ءِ تہا بازیں ہنچیں کسب ہستاں، ہنچیں کار ہستاں کہ مردم آہانا دوست نداراں و مردم آہانا نکناں۔ و اگاں یکے آہاں بکن ہم، مردم آہیا دگہ یک نگاہی ءَ چاراں، دگہ یک چمی ءَ چاراں۔ تو ما لوٹیں ہما کار، ہما کسب کہ ہستاں، آہاں مرچی اسلامی روآ، اسلامی نقطہ نظرا چمشانکے بدیں کہ اسلام اے کارانی و اے کسبانی بابتا چی گوشی۔ ہنچو کہ اے قرآن مجید ءِ آیت شمے خدمتا ما تلاوت کو کہ اللہ رب العالمین وتی قرآن مجید ءِ تہا ہمے بیان فرمائینگا ایں کہ فانتشروا فی الارض، شما اے سرزمین ءِ سربرا شنگ و دان ببے، شنگ و تالان ببے، وابتغوا من فضل اللہ، اللہ رب العالمین ءِ فضل و کرما چا وتی رزق و روزیا تلاش بکنے، جد و جہد بکنے، کوشش بکنے، چا اللہ ءِ فضلا وتی کارا بکنے، ہما کار کہ آ جائزیں کارے، روائیں کارے۔ اسلام ءِ توکا ہر ہما کار کہ روائیں، جائزیں، اسلام ءَ آ جائزیں و روائیں کارے کنگ ءِ بابت ءَ سک باز زور داتا۔ ہر مردمے کہ ہستیں، ہر نوجوانے کہ ہستیں، ہر کماشے کہ ہستیں، ہر زالے کہ ہستیں، ہر جنیں آدمے کہ ہستیں، ہر یکیا یک کسبے گوں، ہر یکیا یک کارے گوں، لکل فن رجال، ہر مردما یک پنے گوں۔ وہدے کہ آ پن، وہدے کہ آ کسب، وہدے کہ آ کار جائزیں کارے، روائیں کارے، تو اسلام آ کار کنگ ءِ حکما داں و زور داں کہ آ کار کنگ بہ بی۔ تو ہمے آیات کہ ما تلاوت کو، اشی ءِ تہا اللہ رب العالمین حکم دیگائیں کہ شما وہدے کہ حقوق اللہ ءَ انجام دے، اللہ ءِ عبادت ءَ انجام دے، اللہ ءِ عبادت ءَ چہ رند شما وتی ہما رزق و روزی ءِ تلاش ءِ واسطہ، وتی کمائی ءِ واسطہ، وتی کاروبار ءِ واسطہ زمین ءِ سربرا شنگ و دان ببے، پٹ و پول بکنے، تحقیق بکنے، کار روزگار بکنے، اللہ ءِ فضل و کرما چی۔ و ہمے وڑا ہمے حدیث کہ ما وانت، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں، ما اکل احد طعاما قط خیرا، کس شرتر و بہتریں طعام و خوراک کہ ہستیں، ورگ کہ ہستیں، آ کمائینت نہ کن بغیر چہ آئی ءِ دست ءَ۔ یعنی ہما مردم ءِ بہترین و شرترین و افضل ترین خوراکیں و ورگیں کہ آئی وتی دست ءِ گوما کمائینی، وتی جند ءِ محنت ءِ گوما کمائینیت، وت جد و جہد کن، کوشش کن، محنت کن، کمائی کن، و پدا چما وتی کمائینتگیناں چہ وارت، اے بہترین و شرترین رزق و روزی ایں اسلامی نقطہ نظرا۔ و نوں ما کائیں ہما کسبانی نیمگا کہ بلوچ معاشرہ ءِ تہا، بلوچ چاگرد ءِ تہا بازیں ہنچیں کسب ہستاں، بازیں ہنچیں کار ہستاں، روزگار ہستاں کہ مردمانی چماں، مردمانی نگاہاں آ کم سمجھگ باں، بلکیں ہمینچو تک مئے علاقہانی تہا جہالت عام ایں۔ بازیں کاراں، روائیں و جائزیں کاراں مردم عیب سمجھاں۔ تو چاہانی تہا بے شمار کسب کہ ہستاں، اولی کسب کہ ہستیں، آ پس چارینگیں۔ یعنی یک مردمے لہتیں بز زوری، پس زوری، روتیں کوہا ہماہاں چارینی، و مئے علاقہ ءِ تہا، مئے چاگرد ءِ تہا، مئے ماحول ءِ تہا ما آہیا شوانگ شوانگ کنیں کہ اے شوانگے، اے ہچ سرپد نہ بی، اے ہچ نزان، اے جٹے، اے وڑ نہ ایں۔ شوانگ لہتیں ہنچیں ہستاں کہ ایدگہ مردمانی ہم چہ دانا تراں، پہتہ تراں، زانتکار تراں، بلے پس ءِ چارینگ آہانی کسب ایں، آہانی کار ایں، آہانی رزق ایں، روزی ایں و ہلاریں و جائزیں کارے کہ آئی کنگا ایں۔ تو اے اسلامی نگاہ ءَ اگاں بچارے، پس ءِ چارینگ عیبے نہ اے۔ پس ءِ چارینگ یک کسبے، یک کارے کہ آ محنت کنگا ایں، جد و جہد کنگا ایں، کوشش کنگا ایں، چہ ما وتی جد و جہد و کوشش ءِ ثمرہاں چہ ورگا ایں۔ و ہمے وڑا وہدے کہ ما اے پس ءِ چارینگا گوں اسلامی نقطہ نظرا چاریں، مارا ہمے گندگا کیتیں کہ گیشتریں انبیاء کرام کہ بوتگاں، آہاں پس چارینتا۔ چہ آ انبیایاں ہم ثابتیں، پیغمبراں ہم ثابتیں کہ آہاں وتی دور و زمانگا پس چارینتا۔ ہمے وڑا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ پس چارینتا بے شمار سال، و حضرت شعیب علیہ الصلوۃ والسلام ءَ ہم پس چارینتا۔ و ہمے وڑا مئے گو شمئے آخری پاکیں پیغمبر در نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کسانی ءَ ہم پس چارینتا۔ تو چدا چی معلوم بو کہ پس ءِ چارینگ اے عیبے نہ اے، بلکیں یک کسبے، یک روزگارے، یک کاروبارے۔ اگاں یک مردمے اے لین ءَ ایں، اے فیلڈ ءِ مردمے، آ مالدارے، آ پس داری، وتی ہما پسانی کمائی ءَ چہ رزق روزی تلاش کنگا ایں، ورگا ایں، تو آ یک بہترین عملے کنگا ایں۔ یقیناً آ وتی جہد ءِ، وتی محنت ءِ ثمرہ ءَ ورگا ایں، تو معاشرہ ءِ تہا اسلامی نقطہ نظر ءَ، اسلامی نگاہ ءَ یک شریں نگاہی ءَ چارگ بی، نہ کہ یک خرابیں نگاہی ءَ چارگ بی۔ و ہمے وڑا دومی تجارت، کاروبار۔ انبیایانی تہا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت صالح علیہ الصلوۃ والسلام، و مئے آخری محمد، مئے آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءَ ہم گوں وتی ناکوا ابو طالب ءِ ہمراہی ءَ تجارت کتا۔ ہمے وڑا نوح علیہ الصلوۃ والسلام، زکریا علیہ الصلوۃ والسلام، اے درستیناں تجارت کتا، کاروبار کتا، لین و دین کتا، دکانداری کتا۔ تو اے یک شریں کسبے، یک جوانیں کسبے، یکے محنت کاں، کاروبار کاں، جد و جہد کاں، چمے کاروبار ءِ، چمے تجارت ءِ ثمرہ ءَ چہ وا، تو اے یک شہمیں کارے کنگا ایں۔ اسلام اشیا یک شہمیں نگاہی ءَ چاری۔ و ہمے وڑا مستری گری، ہمے مستری کہ استاں لوگ و بنداں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ کعبۃ اللہ تعمیر کو، اے تعمیر کنگ یک مستری ءِ کاریں۔ چدا چہ معلوم بو کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وہدے کہ کعبۃ اللہ تعمیر کو بستے، آ یک مستری یا آہی مستری گری زانت۔ اگاں مزانتینے آہی ہمے کار کت نہ کتگا۔ تو یک مردمے آ مستری گری کنگا ایں، یک مردمے آ مستری ءِ گوما ہمراہ ایں۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءَ حضرت ابراہیم ءَ سنگ دستا دا، آ مزدوری کو گوں وتی کماشا حضرت ابراہیم علیہ الصلوۃ ءِ ہمراہی ءَ۔ و اے یک شہمیں کارے، اگاں یک مردمے اے دیوال بندی، لوگ بندی، دگہ بازیں ہرچی کہ کار ہستاں تعمیراتی آہان کاں، اے یک جوانیں عملے۔ آ وتی محنت ءَ کنگا ایں، وتی جد و جہد ءَ کنگا ایں، وتی ہما محنت ءِ ثمرہ ءَ چہ ورگا ایں۔ و ہمے وڑا سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ چیز جوڑ کو، یک انجینئری ءَ۔ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام یک کاری ءِ واہندا، ہنچو کہ گوشاں کہ آہی صابون جوڑ کو، دگہ بازیں کار ہرچی کہ ہستتاں جوڑ کنگی آہی کتا۔ و ہمے وڑا حضرت ادریس علیہ الصلوۃ والسلام درزیگری کتا۔ درزیگری ہمے کہ گد دوچاں۔ تو چدا چہ معلوم بو کہ یک مردمے آ گد دوچی، چمے گد دوچگ ءِ ثمرہ ءَ چہ ورگائیں، رزق روزی تلاش کنگائیں، یک جوانیں عملے کنگائیں۔ و ہمے وڑا داؤد علیہ الصلوۃ والسلام ءَ استاگری کو، ٹیکم، میتین، داس، تبر، ہمے پیمیں آئی جت۔ او ہمے وڑا حضرت آدم علیہ الصلوۃ والسلام کہ مئے شمئے پیرکیں، آئی کاشتکاری کتا، دہکانی کہ ما آئی گوشیں۔ اے درہا چہ پیغمبراں، چہ انبیایاں ثابتاں۔ نوں ادا یک پوائنٹے کہت ایں کہ مئے معاشرہ ءِ تہا، مئے چاگرد ءِ تہا ہمے دہکانی کہ ہستیں، ہمے درزیگری کہ ہستیں، ہمے استاگری کہ ہستیں، اشاں مردم پرچہ کم سمجھاں؟ مردم اشاں پرچہ ایر جناں؟ مردم پرچہ اشاں دگہ نگاہی ءَ چاراں؟ وجہ چی ایں؟ وجہ مئے معاشرہ ءِ تہا، بلوچ راج ءِ تہا علم و زانت ءِ کمی و قلت ایں۔ مئے معاشرہ ءِ تہا ہما مردم کہ آ دیمروئی کنگ لوٹاں، آ چاگرد ءَ معاشرہ ءَ ترقی دیگ لوٹاں، آ مردماں ما یک دگہ ہرابیں نگاہی ءَ، کمیں نگاہی ءَ چاریں، اے بلاہیں بدقسمتی یے، اے بلاہیں بدنصیبی یے کہ ہما مردم کہ ہما فن ءِ مالکیں، ہما فن ءِ ماہریں، ہما چیز ءِ واسطہ آئی ءَ تجربہ ءَ، ہما کار ءِ واسطہ آ تجربہ داری، آ وہدے کہ پاد کیت ہما کار ءِ کنگ ءِ واسطہ ما آئی ءَ دگہ یک نگاہی ءَ چاریں۔ اے مئے معاشرہ و ماحول ءِ لاعلمی ءِ سرا دلالت کن، کم علمی ءِ سرا دلالت کن کہ مئے معاشرہ ءِ تہا علمی ردوم تنگیا نیستیں۔ علمی حوالہ ءَ ما بالغ نہ ایں کہ ما تجربہ کاریں مردماں، ہما محنت والا، جد و جہد و کوشش والا محنت، ہما کہ دہکانی کناں، ہما کہ درزیگری کناں یا کہ ہما کہ استاگری کناں، تو مئے علاقہ ءِ تہا اے مردمانا ما انچو دگہ نگاہی ءَ چاریں کہ اے بیچارہ مایوس باں۔ ہنو یک مردمے آ ہچ کنگا نہ ایں، ہشکا نشتا، کمرزانی ءَ بندی، نندی لوگا سہبات شپ بے روزگاریں، ما آہیا ہچ نہ گوشیں، ما آہیا ہچ نہ ٹوہینیں کہ اے بے روزگاری، اے ہشکیں نندگ، اے وہد ءِ ضائع کنگ، اے تئی واسطہ نقصان ایں۔ ما اشیا ہچ نہ گوشیں۔ بلے ہمے مرد کہ پاد کیت ایں، دگہ یک کاری ءَ وہدے کہ چست بی کہ من کارے بکناں، روزگارے بکناں، مثلاً پیماز ءِ بہایا شروع کاں، ٹماٹر ءِ بہایا شروع کاں، سبزی ءِ بہایا شروع کاں، ماہیگ و دگہ کاروبارے شروع کاں، نوں ما پاد کائیں، ما گشیں نوں تو سیر بے پرے کارا، پرے کارا تو ہچ سیر نہ بے۔ ما ہنچو آئی ءَ دلپروش کنیں، یک دگہ نگاہی ءَ چارنے، تاکہ بیچارگ مایوس بی۔ حالانکہ آ مردم کہ ہشکا نشتا و آ مردم کہ یک کسانیں کارے کنگائیں، ہما کسانیں کارے کنوک چہ اے بے روزگاریں ہشکیں نندوکیں مردمیگا چہ 1000 درجہ ءَ بہتر و شرتریں۔ اسلام ہمے درسا داں، اسلام ہمے حکم و آرڈرا داں کہ تو ہشکا فضول وتی وہدا مگوازیں، وتارا مشغول و مصروف کن یک کاریے گوما، یک روزگاریے گوما، بشرطے کہ آ کار، آ روزگار تئی جائزیں و روائیں کاروبارے و روزگارے بہ بی۔ تو اسلام منع نہ کن کارے کنگا، اسلام ترا ہشکیں نندگا چہ منع کن۔ مئے معاشرہ ءِ تہا یک مردمے آ وانی، آ علم دربا، آ علم حاصل کن، پدا وہدے کہ وتی معاشرہ ءِ تہا، ماحول ءِ تہا، چاگرد ءِ تہا یک کارے بندات کن، ما ہما تعلیم یافتہ مردما، ہما وانندہ یا، ہما ملایا، ہما عالما یک ہرابیں نگاہی ءَ چاریں و ہمے گوشیں کہ تو گڑا پرچا وانت؟ تو زان کہ ما اے کارے کنگا پدا کایاں و اے کارا شروع کناں، دکانداری کناں یا کہ تجارت کناں یا کہ دہکانی کناں، یا کہ مزدوری کناں، یا دگہ روزگارے کناں، تو گڑا پرچا تعلیم حاصل کو؟ اصل ءَ اشیں کہ اے سکیں جاہلانہ گپے۔ تعلیم حاصل کنگ ءِ مول و مراد، مانا و مفہوم اے نہ کہ مردم روزگار مکن، کاروبار مکن، تجارت مکن۔ تعلیم حاصل کنگ ءِ مانا و مقصد ہمشیں کہ تئی سرا چہ جہالت ختم بہ بی، تو چہ جاہلانی توکا شمار مبے۔ تئی تہا علم، آگہی، شعور، ہمے چیز بیایاں و تئی سرا چہ ہما جہالت ءِ بدبو کہ ہستیں ختم بہ بی۔ تئی تعلیم ءِ مول و مراد، مانا و مقصد ہمشیں کہ چہ تو چہ جہالت ختم بہ بی، علم بیتیں، تہاری ختم بہ بی، روشنائی بیتیں۔ علم ءِ دربرگ ءِ مانا و مفہوم اے نہ کہ مردم کار مکن، روزگار مکن، تجارت مکن۔ ہر ہما مردمے کہ آہی تعلیم در برتا، آہی علم حاصل کتا، آہی وتی سرا چہ جہالت ختم کتا، علم، زانت، شعور ءِ دامن گپتا، تو آہی ءَ اختیار ہا۔ آ لازم نہ انت کہ نوکری بکن۔ یک مردمے کہ نوکری کن، نوکر مانا غلام۔ آ غلام جوڑ بی، آ نوکر جوڑ بی، آئی ءَ پابند بوگ لوٹی۔ تو یک تعلیم یافتہ مردمے، یک علم والا مردمے، آ کجام بھی کارا، تجارت بی، کاروبار بی، لین دین بی، مزدوری بی، دہکانی بی، استاگری بی، درزیگری بی، ہر کارے کہ آ تعلیم یافتہ لوٹی، آئی ءَ بکن، آ نوکریگا چہ بہتریں۔ و بدقسمتی ءَ مئے علاقہانی تہا، مئے چاگرد ءِ تہا نوکری کہ ہستیں، آ صرف نوکری گرگ، لوگ ءَ نندگ، اے یک جرمے۔ ہما نوکری کہ ہستیں، ہما پابندی کہ ہستیں، ہما ڈیوٹی کہ ہستیں، آئی ءَ چہ لاپرواہیں۔ تو یقیناً اے بلاہیں جرمے، چاگرداں، معاشرہ آں، ماحولاں اے وڑیں نوکری تباہ کن کہ مردم زر بگیپت و لوگا منندی، نوکری بگیپت و دگہ وتی ہما پابندیاں مزاں کہ من چی واسطہ نوکر بوتگاں، من چی واسطہ نوکری دیگ بوتا، منی کار چی ایں، منی اے نوکری من چیا دیگ بوتا، آخر وجہ چی ایں؟ تو ما اے چیزاں چہ غافلیں، ما لاپرواہیں۔ پمیشا مئے معاشرہ ءِ تہا، مئے ماحول ءِ تہا یک اشیں ہما اقتصادی بحرانے اتکا۔ ما اقتصاداً یعنی زر و مالا بالکل پشتا کپتگیں، پرچہ کہ مئے نوجوان کار نہ کناں، مئے نوجوان روزگار نہ کناں۔ بازیں کار شرین و جوانین و جائزیں ہستاں مئے ماحول و معاشرہانی تہا، مئے چاگردانی تہا عیب زانگ باں۔ تو اے معاشرہ ءَ چہ مارا وتارا در کنگی ایں، اے ماحول مارا ختم کنگی ایں۔ ہما نوجوان کہ ہما پن ءِ تہا، ہما کار ءِ تہا تجربہ کن، تجربہ داری، آئی ءَ تجربہ ہست، آئی ءَ زانت ہست، بایدیں آ جد و جہد بکن، کوشش بکن، وتی ہما پنا بگی، وتی ہما کارا بگی، وتی ہما روزگارا بگی، تاکہ آ کسی محتاج مہ بی، تاکہ آئی ءِ دست دگری ءِ دیما ٹال مہ بی، آ وتی پادانی سرا بوشتی اور وتی کمائی ءَ گوں رزق حاصل بکن، تلاش بکن۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا نیکین و جائزین و روائیں کارے، روزگارے کنگ ءِ توفیقا بدن۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔